جناب، تساں ڈیلی ولاگ تکنے تے کیا آخنا چاہنے ہو رٹھوعہ ریام برج نے حوالے نال؟ بس جی، ساڑی دعا ہے کہ وہ بہت جلد تیار ہوئے، اساں اس پر جاں۔ اتھوں جس طرح کہ تساں کی پتہ ہے کہ سامنے والی جیڑی روڈ ہے نا، وہ جائی رہی ہے کاکڑا ٹاؤن تے اسلام گڑھ سائیڈ، اور اتھوں اساں جاتلاں سائیڈ جاساں۔ اے سامنے تساں ویو تکنے پے ہو کشمیر آرٹ فار ریلیف ٹرسٹ نا۔ اے تساں تکنے پے جاتلاں چوک، اور اتھوں جیڑا نا لیفٹ جیڑا رستہ جانا میں جبی اور بمبر والی سائیڈ پر، اور اتھوں اساں جاساں ہیڈ والی سائیڈ پر۔ کافی دناں تو یہ سلسلہ جو ہے وہ چلی گیا کہ کچھ لڑکے جڑے وہ گڈیاں لئی کے اتھا پہنچنے نے اور فیملیاں اتھا ہونیاں نے اور باقی جتنے لوگ سارے کی ڈسٹرب کرنے ہیں۔ اگے جڑی اس نے اپر بھی گل کرنے ہیں۔ بہت خوبصورت ویو تساں تکنے پے ہو اوور آل۔ کاش تساں محسوس کری سکنے کہ پانی کتنا زیادہ ٹھنڈا ہوئے۔ ہائے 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 ہائے۔ کھٹاں شٹاں وی آندیاں، کرسیاں وی آندیاں، فل ماحول جناب اتھے بہنے نا۔ تکنے پے ہو۔ پیر تے صحیح برف ہوئی گئے۔ یہ کیا شاور کی نہیں، پہلے پٹکار لگ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، جس طرح کہ تساں ٹائٹل تے تھمبنیل تکیا ہوا ہے، بالکل گرمی نی شدت ہے نا جیڑی، او تاں بہت زیادہ ہے۔ دوبارہ تو جیڑا ٹمپریچر ہے نا، او 45، 44 نے راؤنڈ اباؤٹ چلن لگیا ہوا ہے۔ اور جائی رہے ہاں بالکل جاتلاں ہیڈ پر، اور آپو بھی جناب اتھے اج شاور کرساں۔ تے باقی تساں کی اتھاں نا نظارہ بھی دساں کہ جناب گرمی تو تنگ جیڑے لوگ ہیں نا، او بڑے بڑے دوروں اتھے اچھنے نے صرف نہانے واسطے، کیونکہ پانی جیڑا نا اتھاں نا بہت زبردست ہے اور بہت ٹھنڈا ہوا ہے۔ تے چلنے آں، سفر نا آغاز کرنے آں۔ میں سوچا کہ نا جناب اپنے منگلا ڈیم تو جیڑا ہے او ولاگ نا سٹارٹ کیتا جائے۔ تے رستے نے جناب تساں کی ویو بھی تکاساں، تے پھر ملاقات کرساں جناب تساں نال جاتلاں ہیڈ پر۔ خالق آباد پہنچی آئے ہیں چیک پوسٹ پر، اور کافی بڑی لائن لگی ہوئی ہے جناب اتھے ڈمپراں نی۔ اتھوں جس طرح کہ تساں کی پتہ ہے کہ سامنے والی جیڑی روڈ ہے نا، وہ جائی رہی ہے کاکڑا ٹاؤن تے اسلام گڑھ سائیڈ، اور اتھوں اساں جاتلاں سائیڈ جاساں بمبر روڈ پر، اور اساں اتھوں جناب کیڑی روڈ چوز کیتی ہے۔ اتھوں ادھر سامنے تساں تکو نا، جیڑی چاساں ویو، ماشاءاللہ۔ اے سامنے تکنے پے تساں ٹاپ پر بورڈ لگے ہے، Welcome to Fort Kashmir Orphans Relief Trust۔ ایشیا نا سب تو بڑا جیڑا فلاحی ادارہ ہے۔ اے سامنے تساں ویو تکنے پے ہو کشمیر آرفنز ریلیف ٹرسٹ نا۔ ساڑے کشمیر نے ایدھی چوہدری اختر حسین صاحب، ماشاءاللہ، بہت پیارا ادارہ۔ یہ صرف ساڑے میرپور چ نہیں ہے، بلکہ پاکستان نے وچ کتنے علاقیاں چ بھی جناب یہ سیم ادارے بنائے ہوئے نے، اور جیڑے یتیم بے سہارا بچے نے، انہاں نی کفالت کرنے نے۔ اللہ تعالیٰ انہاں کی اجر عظیم دے۔ بس تو جیڑا اتھا آئی رہیا وے۔ تے ہن جاسلاں بازار جیڑا شروع ہوئی گیا وے۔ اے تساں تکنے پے جاسلاں چوک اور اتھوں جیڑا نا، انہیں اپروں جیڑا رستہ جانا وے جبی اور بمبر آلی سائیڈ پر، اور اتھوں اساں جاساں ہیڈ آلی سائیڈ پر۔ تے سامنے تساں تکنے پے بوڑی۔ اے جناب، اساں پجی آئے آں جاسلاں ہیڈ پر۔ اے جیڑا پانی اچھنا پیا، اے چیچیاں آلی سائیڈ اپروں اچھنا پیا، اور اس سائیڈ اپر جیڑا نا، دوواں سائیڈاں نا پانی مکس ہوئی جانا۔ لو جناب، ہن تکو تساں ویو جاسلاں ہیڈ نا۔ کافی زیادہ عوام ہے جیڑی او اتھا آئی ہوئی ہے۔ اور اے جے تساں اک سائیڈ تکنے پے ہو، اگر اس نی پارلی سائیڈ اگر تکو نا، اتھوں جیڑے علی بیگ آلی سائیڈ پر جیڑے بندے اچھنے، اس سائیڈ پر بھی بہت زیادہ رش ہے۔ او سائیڈ بھی تساں کی میں کولوں جائی کے ویو کراساں۔ پہلے فی الحال تساں اے آلی سائیڈ تکو جیڑی اساں نے رستے چ اچھنا وا پہلے۔ اے تساں ہیڈ نی دوسری سائیڈ تکنے پے ہو، سامنے تساں کی پل نظر اچھنا پیا، جس نے اپروں رستہ جانا ہوئے اگے جبی آلی سائیڈ اور ادھروں علی بیگ آلی سائیڈ پر۔ پہلے جس لے اساں کی پتہ کہ او پل نہیں سی نہ ہونا، اس لے ساری ٹریفک جیڑی ہے او اس پل اپروں جانی ہونی سی، علی بیگ آلی سائیڈ بھی اور جبی آلی سائیڈ بھی۔ انگریزاں نے دور نا بنتا پل ہے اور اے نہری نظام انگریزاں نے دور نا بنیا، اور اج بھی جس طرح اسی تکو نا تاں پتہ چلنا کہ بالکل نواں وے۔ تاں اس چیز نا جیڑا اتھا میں لازمی ذکر کرنا چاہنا واں کہ اے جیڑا گڈیاں لئی کے اتھا بندے بن آئے نا، پہلے تاں چلو بائیک آنے سن، او بھی بہت زیادہ ڈسٹربنس ہونی سی، کیونکہ اتھا فیملیاں بھی اچھنیاں اور لوگ سکون نی خاطر اچھنے، لیکن انہاں اے گڈیاں نے جیڑا سسٹم شروع کیتا نا، اس نے انتظامیہ کی لازمی جیڑا ایکشن لینا چاہیے۔ ہماری اپیل ہے کہ اے جیڑا سلسلہ ہوئے نا، اس کی بند ہونا چاہیے تاکہ لوگ جیڑے نا او ڈسٹرب نہ ہون۔ اے میں ہن ہیڈ نے دوسرے سائیڈ پر آئی گیا واں۔ اے سامنے جیڑا رستہ تساں تکنے پے شکریلا اور علی بیگ آلی سائیڈ اے رستہ جائی رہیا ہے۔ اور اس سائیڈ اپروں جیڑے پاکستان تو بندے اچھنے نا، او گڈیاں جیڑیاں نا، او اس سائیڈ کھلانے۔ اور اے دوسرا کارنر ہے ہیڈ نا۔ اس سائیڈوں اے رستہ جیڑا ہے پار جانا ہے، اور اے سامنے آلی سائیڈ اپروں بھی جیڑا علی بیگ آلے پاسوں رستہ اچھنا۔ اتھوں میں تساں کی ہن ویو تکانا وا۔ اے تکو۔ جی جناب، ٹاپ نا ویو جڑا او تساں کی تکایا وا سارا۔ تے اچھو ہن جلنے آں، تساں کی پانیاں نے کول کھڑنے آں۔ تے جناب بہت دل کری رہیا وے کہ شاور کیتا جائے۔ تے جڑا اچھنے آں پورے رستے جڑی لو پئی ہے نا، نہ پچھو کہ کیا حالت ہوئی ہے۔ تے اچھو ہن بنی سائیڈ جلنے آں۔ بہت خوبصورت ویو تساں تکنے پے ہو اوور آل۔ فائنلی جتیاں لائی لیاں، بسم اللہ کرنے ہیں ہن۔ آہا ہا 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 ہا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کاش تساں محسوس کری سکنے کہ پانی کتنا زیادہ ٹھنڈا ہوئے۔ ہائے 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 ہائے۔ ادھر تکنے پے ہو، کھٹاں شٹاں وی آندیاں، کرسیاں وی آندیاں، فل ماحول جناب اتھے بہنے نا۔ تکنے پے ہو۔ آہا ہا۔ پیر تے صحیح برف ہوئی گئے۔ اس دروازے چ پانی تیز ہے، کجھاں چ جڑا نا او سلو ہے، کجھاں دروازے جڑا نا بہوں تیز کھولے نے۔ یہ کیا شاور کیے نہیں، پہلے پٹکار لگ گیا۔ شاور کیے نہیں، پہلے ہی لگ گئی۔ ہن اے لا تکنے پے ہو، اے بالکل کلوز کیتے آوے، کیونکہ اتھا نہانے نا کوئی سین کونی۔ اگلا شک بھی نہ کہ اگلا بھی جڑا نا کلوز ہے، اے تکو اگلا بھی کلوز ہے۔ اتھا بھی جتھا کلوز ہے نا، اتھا بالکل رش کونی۔ اے اگلا جڑا نا، اس نے پانی آیا ہے۔ اے دیکھو، اس نے پانی آیا ہے۔ اے تکنے جو، اے تیز ہے۔ اتھا شاور کرنے آں، کیونکہ اتھا پانی جڑا نا فٹ ہے۔ اے دیکھو۔ جی جناب، اتھا ماڑے بھائی ہوراں نال اک ملاقات ہوئی ہے۔ اچھو جناب، تساں نال وی انہاں نا تعارف کروانے آں۔ جی السلام علیکم بھائی۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی اللہ کا شکر، ٹھیک ٹھاک۔ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کیا ناں تساں نا؟ میرا نام امجد ہے، تعلق ہے میرا۔ اچھا، تے ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے، تساں دسیا جناب کہ تساں ماڑے سبسکرائبر ہو، تساں می پچھانیا میں۔ تے جناب تساں ڈیلی ولاگ تکنے، تے کیا آخنا چاہنے ہو رٹھوعہ ریام برج نے حوالے نال؟ بس جی ساڑی دعا ہے کہ بہت جلد تیار ہوئے، اساں اس پر جاں۔ اچھا۔ ساڑا ڈیلی چکر لگا میرپور نا۔ پھر اتھا اساں بڑا پرابلم ہونا ہے۔ چلو پل بنی جاسی، ایک سفر کٹی جاسی، دوسرا ٹائم وی بچت ہوسی۔ جی، جی، بالکل۔ بس ایک دیرینہ کم ایسی ہے، 18، 20 سال ڈیمانڈ سی جی، بالکل، یہ گل ہے، بڑے عرصے نا کم رکے جا سی۔ تے انشاءاللہ اللہ کرم کرسی، انشاءاللہ بنی جاسی ہن، انشاءاللہ امید اساں کی پوری ہے۔ بڑی مہربانی ہے، تساں جے بھائیاں واسطے، اوورسیز جڑے ساڑے نا باہر بیٹھے ہوئے نے، انہاں واسطے اساں جڑا نا، او کیونکہ او بہت زیادہ اٹیچ نے، خاص طور پر تساں نا ایریا جڑا چکسواری نا، ڈڈیال نا، اے بندے دا بہت زیادہ ماشاءاللہ انہاں کی ایک بہت شوق ہے کہ کیڑا دیہاڑا ہوسی جناب مکمل ہوسی۔ بالکل جی، بہت، بہت زیادہ شوق ہے۔ تے بہت شکریہ تساں نا سر، بہت مہربانی تے ٹائم دتا۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ میں تاں بہت زیادہ انجوائے کیتا ہوا ہے۔ پانی بہت مزے نا سی، بہت ٹھنڈا پانی سی۔ اور جناب، باقی بھی اوور آل جتنا ویو سی تساں کی دسیا ہوا ہے، رستے نی ساری صورتحال بھی جناب تساں نال شیئر کیتی ہے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تساں سارے نے پیار نے، محبت نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ اللہ سوہنے حوالے۔